በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሃዱ አምላክ አሜን። መንፈሳዊ ትረኻ ሓሚሙ ዝተንስአ ሓኪሙ ረስአ። ኣብ ሓደ ዓዲ ኣቦይ ሃይለ ዝበሃሉ ሃብታም ሰብኣይ ነበሩ። እዞም ኣቦ ኣዝዮም ንፉዕ ነጋዳይ ብምንባሮም ኩላት ዓዲ ትምስክረሎም ነበረት። ኣቦይ ሃይለ ኣብ ስርሖም ዘለዎም ፍቕሪ ብዝኾነ ምኽንያት እውን ክበኽሩ ዘይደልዩ ምንባሮም ይገልጹ። ኣቦይ ሃይለ ምስቲ ኣብ ስርሖም ዘለዎም ፍቕሪ ዝፃረር ጉዳይ መፀ። ንሱ ከዓ በዚ መፂ ዘይበሃል ከቢድ ሕማም ሓመሙ። እተን ጎየን ዘይደኽማ ኣጋሮም ብሕማም ተሰኒፈን ዓራት ሓዛ። ለይትን መዓልትን ኣደዳስኣ ኣይኮኑ። ኣቦይ ሃይለ ኣብታ ብሕማም ደቂሶምላ ዝነበሩ ዓራት ኮይኖም ነቲ ለይቲ ምስ መዓልቲ ዝቐፅርዎ ዝነበሩ ገንዘብ ካብ ዓይኖም ምፍላይ ኣበዮም። እንታይ እሞ ከም ቀደም መስለከን ውሕጅ ወስደከን ደመ ኮይኑ ነገሩ። ንሶም ዝሓሰብዎ ኣይኮነሎምን። ኣቦይ ሃይለ ኣብ ዓራቶም ኮይኖም ኣብ ክንዲ ንኣምላኾም ንምስጋን ንምልማንን ኣብ ምምራር እዮም ዝውዕሉ ዝነበሩ። ነቲ ዝሓለፎ ሰናይ ዝገበረሎም ኣምላኽ ውዕለቱ ረሲዖም ኣነስ እንታይ ይኾን በዲለ ናይ ምንታይ ሓጢኣት ዝበሃል እዚ ኸ ክሳብ መዓዝ እየ ከምዚ ኢለ እናበሉ ወግሐ ፀብሐ የማርሩ ነበሩ። ነዚ ዝተዓዘበት በዓልቲ ቤቶም ኣንቱ እንታይ ኢኹም ዝኾኑ ዘለኹም ካን ብሓደ ኣፊቱ ከምዚ ክትብሉ ኣብ ክንዲ ኣምላኽ መሓረ ኢልኩም ተመስግኑስ ነቦይ ህዝቢ ከተማርሩ ኣይፋለን ብምባል ገንሖም። ኣቦይ ሃይለ ዘረባ በዓልቲ ቤቶም ኣዝዩ ስለ ዝተሰምዖም ሓቂ ክናለኽን እመቤተይ እቲ ኩሉ ዝጎዮ ዝነበርኩ ብሓንሳብ ስለ ዝተተሓዝኩ እንተኣለይ እምበር ጽቡቕ ኣለኽን በልዎን። ኣቦይ ሃይለ ሕማሞም እናኸበደ ምስ መፀ ናብ ሕክምና ክረኣዩ ኸዱ። እቲ ኩሉ ዘጋጠሞም ከዓ ንዶክተር እሩይ ቁፅር ኣቢሎም ነገርዎ። ዶክተር ድማ መጥባሕቲ ክገብሩ ከም ዝኾኑ ሓበሮም። ኣቦይ ሃይለ ዶክተር ዝበሎም ተቐቢሎም እራይ ዶክተረይ እሞ ቅድሚ ናብ መጥባሕቲ ምእታወይ ዝብለካ ኣለኒ በልዎ። ዶክተር ሕራይ ኣቦይ ሃይለ ተዛረቡ ክሰምዓኩም እየ። እራይ ትበልካ ማርያም በልሒዘኒ ኣነ ካብዛ መጥባሕቲ ብሰላም እንተወፅየ እወ ዶክተረይ ዝገብረልካ ኣለኒ ብምባል መብፅዖም ኣተው። ዶክተር ኣብ ትሕቲ ኣምላኽ ብሰላም ክትወፂኹም ኣጀኹም ድሓርካ ግቦ እዩ ከምኡ ዘድልየኒ ይኮነን ብዝኾነ ሰዓትኩም ኣኺራላ ክትኣትዉ ንዑናይ ደኣ ብምባል ናብታይ መጥባሕቲ ክላስ ወሰዶም። መጥባሕቲ ኣቦይ ሃይለ ቁርብ እኳ ግዜ እንተወሰደ ግና ብሰላም ወፁ። ድሕሪ ዝተወሰነ ሰዓታት ነፍሶም ሃሰስ በልዋ። ትማሊ ተማር ዝነበረት ልሳኖም ከተመስገን ጀመረት። ኣቦይ ሃይለ ሓውዮም ናብ ቤቶም ተበገሱ። ዝኣተውዎ መብፅዓ ረሲዖም ነታ የቐኒለይ እኳ ኸይበሉ ንዶክተር ንገዝኦም ተዓዘሩ። ሓሚሙ ዝተንስአ ሓኪሙ ረስዐ ከም ዝተባሃለ እምበኣር ኣቦይ ሃይለ ኩሉ ዝበልዎ ረስዖ።
حكيم استبهال كروسوس أملخنا بثما بهاي دما نحنا هنا نتزحوينا أملاخ رسعنا نتخاف حمامنا زتسفونا دقيمنا ناب حمامنا نملس كندي يكونينا لو كان حنا نتخلو زقبر لنا اكزابير أمزقنا هذا ولا سكم بهاي استقبر لنا وعلى ترسعنا لنا قويتنا أملاخنا مدحنا إياس كريستوس ندخل زقبرنا يا حاتياتنا قديفو بنسحا كنملس يدالينا نحنا كنا دقيمنا ناب حاتيات نملس أملاخنا عنا نخملس كندي قزي صبوعنا يخون كندي زيلنا هنقصربكا يكالن بستفل علي من قدي زي تتصوعنا يبلنا قنا أيستوعلنا مغنياتو أبي هايلي نتب حمام مسيلو زوا أملاخ أيد هابلن يكواد نمنتاي حمامكو انت بلو أماررو بتي نسالاسا شمنتن عامت حايم زنبرا سبعي إذ كل حمام تتصاويرو نتا معالتي مدحانو بتسفا يصبنا برا مس أغلت كا قويتنان أملاخنان مدحانان إيس كريستوس كاب حمامو أحويو أزين سلاسة شمنتن عامت حايم زنبرا سبعي مسحوي عبلت عربي سؤالتنا قويتا تمالشو نتحكن يازغون حكيمو ملتعو كارمو خلينا نري أي قر من دو معرتك وهابك كالمين كاس تمديس كان بصورو مملاس نحنا غا اكزابير أملاخنا كاب عزق تحاتي تاوتسانا إلنا لمينا زلمنا يهيبنا غنسو نحاتياتنا رسعنا نتا خبرت بيت مقدسنا كروسوس بتعبيت مليئنا يا رورو قاسينا قنا بتعقسي لبنا هنفتش وتري يصوعنا الله كم تيام مصحف قدس إذا دم زفستاز نبر السبيتي جنزبا خفيلا فتما تحاوزي كالت تسفا قريصات الله أبز نبرت قزيقن بأمنت زفر كدا ناقويتا تراين تحيزي كحاوية بمبال كابت زنبرا حمام بزفر كدانو كابلتات حدا معالتي تفوست أبيوات مستناخل فتنانا جدني قنا مسقاقرنا عوسر زخونا نخلهم قبالي ولا بكواز الله خيو انتخب دكا ادخلوا زخل أملاخ كم زحليلكا اترس اتي بكزي فتنا زعقا السبعي بتصيو كمي تفتينو مسوطة ناتي اكزابير ناتم زفقرو زتسفوم أخل الهوات قبلي ملغتي هاوري يعقوب مراف حادث والعصر تخلتا دقاقيمكا حاتيات انت سرعكا دقاقيمكا نسحاقتو بيت كريستيان حكم النعنبر بيت فردي ايكونتن قدوس يوحنس أفور سبحات لإكزابير لقول ولا ولادي تو دنقل ولا مسقلو كبور آمين